תקשיב לסטטוס הצורה? כן. יאללה, תפסי אותה ביד, ככה, תקשיב, תפסי אותה ביד. היי. תפסי אותה בכוח, חבל על הזמן. תקשיבי, עוד מעט יצאו לבוא כל הצעירים, כל הבלגים. תפסי אותה בכוח, אני אותך. תפסי אותה ביד. בואי. هاي شو بتمسك فيها شو بتمسك فيها هاي تعال خلي. هاي تعال. يلا تجي لك انا وراك. هاي انت اتركها يلا تعمدي. تعالوا تجيبي لنا عمود. يلا אין בעיה, תרימי אותה. ما تخليها لحظة انا بدي اكون بس هسه انت عامل حالك مش عارف انه الصلاه في لها نهايه بتحكي عربي وبتعرف شو معنى الصلاه بتعرف انه في مهنه بخلص في صلاه ليش ما تقولوا انه هذا بتخلص بعدين لحظه شويه انت انت بتمنعني عن الصلاه مين انت انا واقف بصلي هون شايفني مضايق على حدا ابعد انا مضايق على حدا انا بصلي ماني مش مضايقهم هلا فيك الساحه تفسي אותה, מורן. انا بمشي بعيد عني לא דופקת דו-סרט. אני איתה. وديني لا بديش عمل لي شطوط אני عليها מתנגדת, אני מחזיק גם. استنى תחזיקי אותה, אין כולם כלום. היא אסורה. لن ننحني لن ننكسر الأقصى لنا سينهزمون سيرحلون وسننتصر يلا زي العروس زفوني